هذيك اللي احب المارك اني ادعي عندي وعند دردريز وارك هي محاميو والله يا ابو حمد صح والله لو بري لي هذا محل حساب بلودين لما ناق مره اسكو درتي حس دا اني قاعد ان دو كوي ما انا وقو دا حبدي سدحدنا اي شيء حبدي سدحدنا من ربيه فاميلي بروبلم نكر رجع عبدي لسو درسان مسكح ديسا تاوي قدومي سكر ستريس ديبريشن اصلا هذا صانع دابا والله صاحبي حبتا حتى هذا عروس سكتيني ايضا بيا بوقا مسوا ريركي نكلا اسكو بوقسنتي قبدي حتى عروس هاي ترى واحد فرتي قبدي كلا عن قبي قبدي هذا عروسي سي واحد فرتي قبدي هذا هري اقبتي ها شعني ها هادي قفتي دلقات قبدني فيري لكن انا ورك اصلا بايلدا الملان لمود جوي كره ادي كسو واخا سي ممكن انغه وركاس ما فهمين دي الا حتى غبداسا غبدان فورتي فرينا كفرتي يا فرينا كفرتي موبايل كي قادي ان مارتا نو ما قانو ما انا اوميل ادي ما قانو تريكين باي قبتي مسج ادرتي وان كفري دحد اوكي نو لكن ميدان كفاسيه من غبداسا غبد قبتي مس ادا قبي سي كفري كرتا انا قبي ولالو اسكو داي ان ادي فهمت صاحبو هذا البدن ما ابودو يفهم ما يا فيري ستريس كويست ماشي واي لكن واحد يقدر دعسا حاسكيجي حاسكيجي كلا فرتا لا يداي نو قبل هذا عصبي قرصي قبل دي هري وينيد فرتاي ها واحد كو فرتاي مسؤول ميا كجري مهور داي ما ميلا أص ما أقارن تلاف كي هالشيء ولا لي أنا جو بيج برو وات إيه فرم تاي سد حد لعقام كسيجي حاسكي مكان عادي بو أنا كلام بيجي مكان ما عادي بو ولا الحال نو مكان ده هيبو hal noqdaad iyo waraaqaaga iyo waxaaday aniga naagtii ku dhahay guurso ku fasaxay oo intaasna asna nooleen ay qiyaantay naagtii loo bari aad martay aad aroostay aanay wiilowday dhahday abu hadaan ku fahmay iska dhaafni hadaan ku fahmay ila aday iska ka dhigtay miya kadib message fi u dirtay marka ma taleefankeeda ugu dirtay miskaaga keyga ugu dirtay haa noola arin xanuun waay markaas ee way markaa qofti weynayd markaa hadda say xaaladeeda ka waran waa ka santay waxaan ku dhahay hadda waxaan soo qoftaan rabaa inaan soo dalaaqanayo wali buu inuu gabalka u dhacmay rabaa hadan soo dalaaq rabaa sig sig bal iskaale kale horta waxa sidaa bal sidaa ka iskaale horta sidaa ma wallahi sidaa ka iskaale horta abuu ma wallahi guriga laga galanayo guriga laga galay bas way in horta arinta waa ka xumahay qoftan horta waa ogaanayo duruufta ku geysay oo gabadha ma adis jecleeyeen muddo badan ilaa ciyaal iskuul isla soo haydeen ama aragtay wax kale weydeen kadibna arinta saas u gasho ogaa niyo ehm daba dhortayna abaara isqabtaan hadda waxaan maleeynaa hadda oo bartoobadii ka baxdeen een waxa laga yaabaa in ba magarnaysay een lagu maqan yahay ama hawl kale ay jirtay ana waxa ku dhila arintaas ma aragtay bal horta u kaadi laakiin hal talan ku haya horta talan oo ay walaalo sayadi way bad sama sasa hey oo ayda dakiweynay iyo furur kan isku xirtin ha maxaa ku dhacay bas isku dhamaata hawsha sayan iyo saysku gaar adiga taa ku day aanan haysanay farxadii ilmo toona waxaan hadda helay qof aan ka heli karo farxad ilmo iga raali noqo waxaad iga furantay saddex dalqadood
waxaad iga furan tahay saddex dalqadood, hana igu soo laabanin mar kale. Laakiin balan ii qaad inaan weliga i furi doonin, aan iga dheeranin. Naag ani aad imi kala geenaysaa keeni. حبيبتي أبعد كلمة هاي معن خالي يا حبيب محقوق بعد والله عادي ليه مش أنا أقول لك ودرهي مركو حربين أي شيء كيست ما شاء الله خلنا نوصل ديارنا يبقى حدنك أوكي دي ملحب وحربين ما دخلنا een kulli maalmihi yara hadda koobna een waxa ka dareemay aajis dabar xanuun waxa ka dareemay cuntadii oo aad xogaa aad karinaysa aad cunaynin een maartay mar walba dhaysid dharkaa wasaqdaan rabaa inaan shiirsado marka xogaa calaamado badan ka dareemaya marka waxaan jeclaystay inaan istaal isku raaco maama iska dees waxaan ayaa iska imaanayay laakiin waa iska xanuunsanahay laakiin أي قائمة نسمعها؟ ما يبغى. بالكل هذيك صورة والدراميا. ما يا، وحنا مرتاي من كرجع مرتاي، وحابة وكفان أكليا، وكسوقتة وحوي حاسك صور له، مسائل من الله يوم مرتاي، ما دام خفت عشان تحسن، ها أكفدي، إن مرة ربنا مرتاي مركي كفت النوع سقى لأن يفتح مرايا وكلي، أنا من بودي ماسكين تجاري مفهمتي. صح. حتى سيا مرتاي فدي كدر كي أصيب بلارتو. صاحبينا إن أنصحب صدنا. ما يقالي إن وحن أي أسكيماني هذا جعلستنا واسكو أنا لك وحن أي أسكيماني إن العكس يخسر لما أنا أسكت الدريم ويهورتي ما يفعل إذا تصوري قتنا فإذا أن هلا يا كبدا فإذا هلا سكت آه ما الدريم كتير لكن أنا أور نقطة أنا فإذا بدنا نقول كو فرحة صف عنا أمسي هنا صح مفهوم إن وحياة بدنا وحها معقولة إن مارت أو ولي معقولة تمام مستح هذين نقطة شكلها شيء جديد كون أي نقطة إن الأور إلى ذا يا معقول ما بعند أنا أنا إيه إذا صبح أرتى مرتى أنا أنا يا هذا الله بيان كده ما سدي أنا معروس سحرنا ما خذنا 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 ديارنا إن شاء الله ما حسك بعده بحنا نقول الدنيا ورا ويك أو ويشا هذا ويك صورك تقول كأنك وقفيفة بسم الله أنا أنت يرتى حنونك عن شيء تقول هاي تأ حنونه سو أنت ذم عن كري أنت يرستا وسناه كبرش العصان إنك كسر جيدو ما حتى استعلق وضع إن شاء الله هذا ما قرنا يعني قبل فترة كي واسكر بينا أوري يشتو ما دلوا لكن واركينا هذا ويك أسقور عن كوي يشتو وواحد لقى الدنيا دوا ولا لا يابي حتى ناك تبراين وا وان فري هذا أور كان صح إيه نقضه ما إسكت جورت بلايا أيوة أركيم بو إله أسكت دره إله جوريتا فرينت ما بكده ليه ديا وسيدو أو أركيم بس يعني ما أتوني ذا ور أنا ناق إن ليلة خوا مو بتشعلي بصوت أ هذا ناق كان مسج عن كفري أصيبنا فري ما لسا لبدو هذا ويجا ميس أركين هذا أصوم وان ودي ما أركتي أنا ما أركين ويقول هاي إني جورت وجو أنجرت هذا رت أنا وحبا أقول لين وهذا رت أور بس وحيري سبحانه أنت هاي وحول لي هاي أنت كجينا هديرة وكسيلة الله لا إله إلا هو وركرمني قد إجناك سبلا إلهي هو ذاك سارع